پیش ہے کشمیری میں تازہ ترین اپڈیٹ۔ مقبوض جوم تو کشیر من بھارتی قابض فوج چہ قتل و غارت گری تو لوٹ مارس ست ست این آئی اے تو ایس آئی اے ہشن بدنام زمان بھارتی تحقیقاتی ایجنسین ہن چھاپ کاروائن ہند ختم سپدن وول سلسلہ تہ بدستور جاری۔ مودی حکومت پنس ظلمان فوجی طاقت ست ست این آئی اے تو ایس آئی اے ہوین بھارتی تحقیقاتی ادارن تشر ہز حق خود ارد چہ تحریک ختم کرنے باپت استعمال کران۔ این آئی اے تو ایس آئی اے بھارتی ایجنسین ہند کال پگہ حریت رحمان انسانی حقوقن باپت کام کرن والن سرگرم کارکنن صحفین کاروباری لکن بلکہ عام کشن ہندن گرن پیٹھن چھاپ کاروائن ہند مدع تو مقصد خوف و حراسک ماحول پید کرت کشیر ہک آزادی ہند مطالبہ نشن دستبردار سپدن باپت مجبور کرن۔ کشیر آزادی پسند لک افزین الزامات تو محض انتقامی کاروائی رنگ گرفتار کرنے یوان یل زن این آئی اے تو ایس آئی والن ست معاون سیکورٹی فورسز اہلکار گرفتار کرنے آمتن بے گناہ کشن شدید دگمار تو انتہائی حد تک آمیز سلوک تہ نشانہ بناوان۔ این آئی اے تو ایس آئی اے ہوین بھارتی تحقیقاتی ادارن ہند ذریعہ مقبوض جوم تو کشیر مز مودی حکومت کس آر ایس ایس کس ہندوتوا ایجنڈس پوچھ دن اقدام کرنے یوان حریت رحمان ہنز جائیداد ضبط کرنے تو مجاہدن ہند ہمدرد تو حمایتی آسنے کے حادثے لکن ہند گھر مسمار کرنے سی سی این آئی اے تو ایس آئی اے ہو بھارتی تحقیقاتی ادارہ بھارتی جیلن مز افزین مقدمن مز قید حریت قائدین مزید سخت سزا دن باپت تہ استعمال کرنے یوان۔ امیچ اخ صدروار مثال این آئی اے کے طرف سینئر حریت رہنما جموں کشمیر لبریشن فرنٹک سربراہ جناب یاسین ملکس عمر قید بجائے سزائے موت دنک درخواست دائر کرن۔ مودی حکومت بھارتی جیلن مز قید کشرن ہن حریت پسند قیادتس افزین مقدمن مز سخت کھت سخت سزا دت مقبوض جوم تو کشیر ہندس آزادی پسند عوامس سیاسی قیادت نشن محروم کرن یسان۔ ہرگاہ کشیر مودی حکومت کیو تمام تر یش سامراجی حربو باوجود پنہ آزادی حوالہ پرعزم چھ تاہم انسانی حقوقن ہزن عالمی تنظیمن پزی مقبوض جوم تو کشیر مز جاری غیر قانونی گرفتارین روٹ کرنے حوالہ پھل پور پنن موثر تو عملی کردار ادا کرن۔